مقدس، معطر اور مبارک ذات تے مل کے درود پاک پڑھسوں۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد وبارک وسلم۔ الصلاة والسلام علیک یا رسول اللہ، الصلاة والسلام علیک یا حبیب اللہ، وعلی آلک واصحابک یا خاتم النبیین۔ حمد و ثنا توں بعد انتہائی واجب القدر و تعظیم تشریف فرما مقتدر علماء ذی وقار، قراء و حفاظ کرام، علاقے دے دور دراز توں، شہر توں، قرب اور جوار توں تشریف فرما معزز مکرم بزرگو اور عزت مآب نوجوان بھائیو، دعا ہے اللہ رب العزت اڄ دا اے سالانہ عظیم الشان جلسہ، جلسہ ذکر میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وسلم، اور ایندے اندر آپ تمامی تشریف فرما بزرگاں اور نوجواناں دی تشریف آوری بندۂ احقر اور افقر دی حاضری، انجمن مہریہ نصیریہ مونڈکا مظفر گڑھ دے احباب دی اے دینی، مذہبی، ایمانی، ایقانی کاوش اور کوشش نال منعقد محفل پاک اللہ تعالیٰ اپݨی بارگاہ وچ شرف قبولیت عطا فرماوے۔ انہاں انجمن دے جنہاں بزرگاں، نوجواناں نے دامے، درمے، سخنے، شرکتاً جس لحاظ نال وی انہاں نے اپݨے خلوص کوں، رزق حلال کوں اور آپ آئے ہوئے احباب نے اپݨی حاضری کوں یقینی بݨائے، اللہ تعالیٰ تمامی کوں جزائے خیر عطا فرماوے۔ نال والے اس قبرستان وچ جتنا کلمہ پڑھدے اور کلمہ پڑھدیاں نبی سئیں دی امت دے افراد مذکر و مؤنث جتنا زیر مزار ہن اور قبراں دے اندر موجود ہن، اللہ تعالیٰ سارے کوں صدقے حضور دے بخشش اور مغفرت دی خیرات عطا فرمائے۔ اساں سارے دے وی گزر ڳئے کلمہ گو خاندان دیاں قبراں اللہ تعالیٰ روشن فرماوے۔ اساں کوں زندگی اسلام تے اور خاتمہ اتے ایمان دے اللہ تعالیٰ نصیب فرماوے۔ عزیزان گرامی، اللہ تعالیٰ نے 11ویں سپارے قرآن پاک دے 11ویں رکوع، سورہ یونس، رکوع 6ویں، آیت نمبر سورہ یونس دی 58 دے اندر ارشاد فرمائے، قل بفضل اللہ وبرحمتہ، فرما دیجئے محبوب، اللہ دے فضل اتے اوندی رحمت دے اتے، فبذلک فلیفرحوا، چاہیدے انہاں لوگاں کوں کہ او خوشیاں مناون۔ ہو خیر مما یجمعون، ایمان والے دا اللہ دے فضل اور اوندی رحمت تے خوش تھی پوݨ بہتر ہے اوں چیز توں، یجمعون، جیکوں او لوگ جمع ودے کریندن۔ یعنی درہم، دینار، ڈالر، ریال، کاروباری سامان، جائیداداں، زمیناں، مربعے، خزانے، بینک بیلنس، جمع پونجی، انسان دی کل جائیداد، خزانے، اے جتنا انسان کوں نفع ݙیسن، ایندے کولوں ودھ نفع انسان کوں اوں ویلے تھیسی، جیں ویلے اللہ دے فضل تے وی خوش تھیوے، رب دی رحمت اتے وی خوشیاں مناوے۔ اس پاک آیت دے اندر اللہ تعالیٰ نے ݙو چیزاں دے اتے خوش تھیوݨ دا حکم ݙتے، بفضل اللہ و برحمتہ۔ اللہ دے فضل تے وی ایمان والے کوں خوش ہوݨا چاہیدا ہے، رب دی رحمت اتے وی ایمان والے کوں خوشی مناوݨی چاہیدی ہے۔ اللہ دے فضل تے وی خوش ہوݨا چاہیدا ہے اور رب دی رحمت اتے وی خوشی مناوݨی چاہیدی ہے۔ اور فلیفرحوا، جیندا معنی چاہیدا ہے انہاں لوگاں کوں، یعنی اہل ایمان کوں، او خوش وی تھیون، خوشیاں مناون۔ اور بعض مفسرین نے فلیفرحوا دی یا دے مقام توں تے لفظ تا کوں پڑھے، ول تلفظ بݨدے فلتفرحوا، ایمان والیو، تساں تاں خوش تھیوو جو اللہ دا فضل وی تہاݙے کول ہووے، رب دی رحمت وی تہاݙے کول ہووے۔ جیں ویلے پڑھسو نا فلتفرحوا، فل معنی ہے کہ تساں خوش تھیوو، تساں خوشیاں مناؤ، یعنی ایمان والو، تساں خوش وی تھیوو، خوشیاں وی مناؤ اللہ دے فضل تے رب دی رحمت دے اتے۔ ہݨ ذرا قرآن پاک دی پاک تفسیر دی پیاری کتاب الدر المنثور فی التفسیر بالمأثور، امام جلال الدین عبد الرحمن السیوطی علیہ رحمہ دی مشہور زمانہ کتاب، جلد اوندی 3، صفحہ نمبر 308، 309 اور 310۔ او فرمیندن کہ اصحاب، تابعین، تبع تابعین نے پیارے پیارے تفسیری جملے ݙتے کہ او فرمیندن، المراد بفضل اللہ الاسلام، والمراد برحمتہ القرآن۔ قال بعضهم، المراد بفضل اللہ القرآن وبرحمتہ النبی محمد صلی اللہ علیہ وسلم۔ کیونکہ لفظ ݙو ہن، اللہ دا فضل تے رب دی رحمت۔ مفسرین آہدن کہ اللہ دے فضل توں مراد ہے دین اسلام، رب دی رحمت توں مراد ہے پاک قرآن۔ اور بعض آہدن اللہ دا فضل تھی ڳیا دین اسلام، قرآن، اور رب دی رحمت ہے ساݙے پاک نبی دی ذات، یعنی نبی آخر الزمان۔ ہݨ ترائے پیارے پیارے مفہوم ملے انہاں ݙو لفظاں توں، دین اسلام، قرآن تے ساݙے پاک نبی سئیں دی شان۔ یعنی ایمان والو، دین اسلام دا ذکر ہووے، ذکر قرآن ہووے، ذکر مصطفیٰ ہووے، خوش تھئے وی کرو، خوشیاں منایاں وی کرو۔ قابل رشک اور خوش تھیوے جیڑھی شے اتے بندہ، تاں او خوشی بندے کوں پکڑے وی سہی، فائدہ وی ݙیوے، او چیز اسلام اور دین دے اتے خوشی ہے۔ تے رب دے پاک قرآن دی تعلیم حاصل تھی پووے، ناظرہ قرآن پڑھ ٻاہویں، یا حفظ کر ٻاہویں، یا تفسیر قرآن سمجھ ٻاہویں، خوش وی تھی، خوشیاں وی منا کہ رب نے تیکوں ہک ٻہوں وݙا عظیم خزانہ عطا فرما چھوڑے۔ اور جیں ویلے تساں تمام بزرگ نوجوان اور میں احقر بیکار، جیں ویلے دین اسلام دے اتے عمل نصیب تھیوے، شریعت دے اصول اور قواعد اور ضوابط دے مطابق تیری زندگی پئی گزردی ہووے، اوں ویلے خوش تھی وی سہی، خوشیاں منا وی سہی۔ کہ خوش تھیوݨا چاہیدے بندے کوں دین اسلام دے اتے، خوش تھیوݨا چاہیدے پاک قرآن دے اتے، خوشی ہوݨی چاہیدے پاک نبی سئیں دی عظمت شان دے اتے۔ باقی جتنی خوشیاں ہن، سونا ہے، چاندی ہے، درہم دینار ہے، ڈالر ریال، زمیناں جائیداداں مربعے، خدا جیکوں ݙتن، اللہ برکتاں ݙیونے، لیکن اے چیزاں قابل فخر نہیں۔ اے چیزاں قابل فخر ایں ڳالھوں کہ جئیں ویلے ست آسمان نہ رہسن، مکان کیا رہسن؟ جئیں ویلے ستے زمیناں نہ بچسن، اے ساری کوٹھی تے اے بیٹھک تے دیرہ کیا بچسی؟ اے ہے دنیا دا سامان، جئیں خود مک ونڄݨے، کھٹ ونڄݨے، ختم تھی ونڄݨے۔ جئیں ختم نہیں تھیوݨا، او ہے ذات رحمان اور او ہے پاک قرآن، دین اسلام، ساݙے نبی دی شان۔ اے چیزاں ایسے ہن کہ جتھاں بندے کوں خوش وی ہووݨا چاہیدے، خوشی مناوݨی وی چاہیدی ہے۔ باقی زمیناں، دکاناں، پلاٹ، اے مکان خدا ݙتے نیں، کوں چھکا، خدا برکت ݙیوی، لیکن ماݨ نہ کری۔ ایندے اتے گردن اکڑا کے اور ڳاٹا تاݨ کے فخر نہ کرے۔ اے دنیا ہے، پیسہ ہے۔ اے ہک کولوں سب دنیا آندی ہے، چلی ویندی ہے، ول ٻئے دے ہتھ پہنچ ویندی ہے۔ اتھاں آئی ہے، ایکوں استعمال کر، لیکن فخر نہ کر۔ فخر جݙݨ وی کرے، دین اسلام، نماز، روزہ، حج، زکوٰۃ، احرام، تلاوت، قربانی، صدقہ، خیرات، ذکر، اذکار، تسبیحات اور تہلیلات، قرآن پاک دی زیارت، اوندی تلاوت، اوندا سینے وچ پا کے اونکوں حفظ کر ݙکھاوݨا اونکوں، اور زبان تے اوندی تلاوت کوں چلاوݨا، تے نبی دیاں شاناں سݨ کے ٹھردے رہ جاوݨا۔ اے چیزاں ہن جیڑھا اروار وی پکڑسن، پار وی پکڑسن۔ حکم ہے کہ ایمان والیو۔ یا رسول اللہ۔ نعرۂ خلافت۔ نعرۂ حیدری۔ میں جناب کوں 20واں سپارہ قرآن پاک دا، 20 سپارہ قرآن پاک دا، اور اوندا 11واں رکوع، سورۃ القصص، رکوع اوندا 8واں ہے۔ اوندے 8ویں رکوع دی پہلی آیت، سورۃ القصص، رکوع 8واں۔ اور 20ویں سپارے دا رکوع 11واں، 11ویں رکوع دی پہلی آیت دا ہک جملہ ہے، لا تفرح ان اللہ لا یحب الفرحین۔ خوش نہ تھی اوئے توں، بے شک اللہ کوں نہیں بھاندے او جیڑھے خوش تھیندن۔ حیرانگی کیا ہے؟ 11واں سپارہ آہدے خوش تھیوو، خوشیاں مناؤ۔ 20واں سپارہ آہدے لا تفرح، خوش نہ تھی۔ تیکوں خوش تھیوݨ، خوشی مناوݨ دی اجازت وی کوئی نہیں۔ ان اللہ، بے شک اللہ، لا یحب، رب پسند کریندا کائنی، الفرحین، خوش تھیوݨ والے کوں۔ ہݨ قرآن اللہ دا پاک کلام اور بہت بڑی عظیم کتاب ہے، پر حکم ݙو ہن۔ 11واں سپارہ آہدے فلیفرحوا یا فلتفرحوا، ایمان والو تساں خوش تھیوو، ایمان والے کوں چاہیدے او خوشی مناون، جبکہ 20 سپارہ آہدے لا تفرح، کتھیں کھلیں نہ، خوش نہ تھیویں، کہ تیری خوشی خدا کوں بھاندی نہیں، اور تیرا مسکراوݨ، تیری فرحت اللہ کوں پسند آندی نہیں۔ وجہ کیا ہوسی؟ ہک قرآن، ہکو پیارا کلام، ڳالھیں ݙو آ ڳئن۔ ہک مقام تے قرآن آہدے خوش تھیوو، ٻئے مقام تے قرآن ہٹکیندے کہ خوش نہ تھی۔ وجہ پتہ کیا ہے؟ 11ویں سپارے وچ ذکر دین اسلام دا، اور 20ویں سپارے وچ ذکر فقط دنیا دے سامان دا۔ 20ویں پارے وچ، 20 سپارے وچ ذکر فقط پیسے دا، سونے چاندی زمینیں جائیدادیں دا، اور 11ویں سپارے وچ ذکر دین اسلام، قرآن تے نبی دی شان دا۔ لہذا قرآن ہی واضح کریندے کہ پیسہ ہے، زمیناں ہن، جائیداداں ہن، جتنا ہن، فخر نہ کریں اور کتھیں ماݨ نہ کریں۔ ہاں، ماݨ جݙݨ وی کریں، دین اسلام دے، پاک قرآن دے، پاک نبی دی شان تے کریں۔ بھاویں میں بیکار کولوں سواری ہے، جناب کولوں بھاویں ڈالا ہے، بھاویں کوٹھیاں ہن، بنگلے ہن، شیش محل ہن، خوش نہ تھیسیں، میں ایں کیتے، میں اوں کیتے۔ اے ݙسا، میں اے پڑھیے یا نہیں پڑھی؟ مطلب ہے، فخر اگر کرے نا، اپݨی قسمت تے ناز کرے، تاں قسمت اتے ناز اوں ویلے نہ کر جیں ویلے دکاناں بݨوا ٻاہویں، اوں ویلے ناز کر جیں ویلے پنج کاناں روزانہ ٹائم تے ادا کر ݙکھا ٻاہویں۔ اور اوں ویلے خوش نہ تھی جیں ویلے نویں گاڑی، نویں گݙی گھن کے آ ٻاہویں، اوں ویلے فخر نہ کر، اوں ویلے قسمت تے ناز کر جیں ویلے 29، 30 روزے رمضان دے سارے رکھ ٻاہویں۔ مطلب، اے ݙتی ہے دنیا دی سواری تے خدا گھن، لیکن فخریج نہ، مخریج نہ، اتنا وݙائی، تکبر، غرور نہ کر۔ جیڑھا سوارے تے ٻلہا ڄاݨدے، او پیدل ہی ٹرا ڄاݨدے۔ کئی ایجھے یا تخت نشین ہن یا وینٹیلیٹر تے آئے ہن، یا ایسے ہن کہ ایویں لڳدا ہا کہ انہاں دا اقتدار مکسی نہ، ایں مکے کہ ہݨ لبھدے وی نہیں۔ اور شاعر نے ایں سمجھائے، او آہدے، خواب سارے دلیل تھی ڳئن، خواب سارے دلیل تھی ڳئن، لمحے بالکل قلیل۔ تھی ڳئے۔ جئیں وسائے ظلم دینداریں تے، سال نی گزریا ذلیل تھی ڳئے۔ حضرت صاحب، جو خدا تخت تے ٻلہا ڄاݨدے تے لہائی ڄاݨدے، لیکن او رب جیڑھا بندہ مومن کوں جھکا ڄاݨدے، ول ݙیہاڑے قیامت دے عزت دا تاج پوائی ڄاݨدے۔ جیڑھا بندہ مومن کوں قرآن دی دولت عطا فرما ڄاݨدے، ول حافظ قرآن دے پیو ماں دے سر تے نورانی تاج پوائی ڄاݨدے۔ جیڑھا رمضان کوں بھیج کے ایمان والے کولوں روزے رکھوا ڄاݨدے، ݙیہاڑے قیامت دے نبی دے ہتھوں جام کوثر وی پلوا ڄاݨدے۔ مطلب ہے، ونڈ ایسی ہے کہ دنیا داری تیکوں جتنا ملی ہوئی ہے، ایکوں نبھا، پر فخر نہ کر۔ کہیں خوش نہ تھیویں سئیں، اے مربعے میݙے ہن سئیں، اے دکاناں میݙے ہن، اے پلاٹ میݙے ہن، ہن تے ایکوں کھا، ساری ڳچی کیں لڳدے۔ مقصد اے ہے تاکہ پتہ لڳے اوانڈھے گوانڈھے کوں، آس پاس والے کوں، قریبے بعیدے کوں، حق ہمسائے کوں کہ ہݨ وی اساں کوئی ٹور ٹار جوڳے تھی پئے ہیں۔ تو ساکوں نہ ݙکھا اپݨی چھکا، کھا پی اور ڳٹے تے زور ݙے، کھسک اللہ دے دفع تھی ونڄ۔ فخر جݙݨ وی کریں، ماݨ جݙݨ وی کریں، دین اسلام تے کریں۔ ہݨ ہک حدیث پاک سݨ گھن، 14 طبق روشن تھیسن۔ پاک حضور دا پاک فرمان جو ہے، مشکوٰۃ المصابیح جلد ثانی، غالباً صفحہ نمبر 435 ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمایا، ان اللہ تعالی یعطی الدنیا من یحب ومن لا یحب ولا یعطی الدین الا من احب۔ لفظی معنی ہے، بے شک اللہ ݙے ݙیندے دنیا من یحب کوں وی اور من لا یحب کوں وی، اور نہیں ݙیندا دین مگر من احب کوں۔ اے مطلب لفظی معنی، پر میں اپݨی ڄٹاکی ٻولی ایندا مفہوم عرض کراں جو پاک جملے دا مفہوم کیا ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمایا، بے شک اللہ، بے شک اللہ جیں ویلے پیسے، زمیناں، جائیداداں تے دنیا ونڈیندے، اپݨے پرائے سارے کوں ݙیندے، دینداریں کوں وی پیسہ ݙیندے، غداریں کوں، یہودیں کوں، عیسائیں کوں، مشرکین، مجوسیں تے کراڑیں کوں وی ݙیندے۔ پر جیں ویلے دین ونڈیندے، غداریں کوں ہٹا ݙیندے، محمد دے غلامیں کوں عطا فرما ݙیندے۔ دنیا ونڈیندے تے سارے کوں ݙیندے، اپݨے پرائے سارے کوں۔ جئیں اڄ تک اوندا ناں نہیں گھدا، ٹکر اونکوں ݙیندا پئے۔ جئیں سجدہ ہک نہیں کیتا، سواری اونکوں ݙے چھوڑی ہے۔ جئیں ناں اوندا الایا نہیں، الٹا جئیں اوندے ناں دے خلاف الائے، یعنی اے بت پرست تھی ڳیا، مجوسی تھی ڳیا، ٹکر اونکوں وی ݙیندا پئے۔ اور ٹکر نبیاں کوں وی ݙتس، رسولاں کوں وی، صدیقین کوں، شہداء و صالحین کوں۔ مطلب ہے دنیا جئیں ویلے ونڈیندے، اپݨے پرائے سارے کوں ݙیندے، پر جئیں ویلے دین دے خزانے ݙیندے، غداریں کوں ہٹا کھڑیندے، کافریں کوں، کراڑیں کوں ہٹا چھوڑیندے، نبی دے نوکریں کوں خیرات عطا فرما چھوڑیندے۔ مسئلہ ہی کوں دل دماغ دی تختی دے اتے آپ وی محفوظ رکھو، میں بیکار وی۔ ہݨ مثلاً ہک بندہ ہے جیڑھا آہدے، ماشاءاللہ سئیں میݙے کولوں تاں 11 لکھ روپیہ آمدن ہے مہینے دی۔ اے صاحب مہینے دی 150 نماز ہے، اوندی آمدنی ہے؟ مہینے دی 150 نماز کیا او وی ہے؟ آہدے کائنا، او سست تھیوسے۔ ول او 11 لکھ دے اتے خوش نہ تھی۔ ہو سڳدے توں تاں 11 لکھ آلا تاں کہیں کافر کولوں مہینہ 11 کروڑ آندا ہووے، بھلا توں ہیݨا یا او ہیݨا؟ مطلب ہے جݙݨ توں دنیا تے فخر کریسیں، تیݙے کولوں ودھ کوئی نہ کوئی ٹکر ویسی۔ ماݨ کر حضور دے دین دے اتے، ایݙے جائے ویلے آسے، بڑے بڑے قلندر نظر سن، بڑے بڑے شہنشاہ ہوسن، پیران ہوسن، رہبران شریعت ہوسن، شاہ جیلاں وی ہوسی، اور نال چشت دے چشم و چراغ وی ہوسن، سہروردیہ سلسلے دے عظیم، مطلب ہے محراب و منبر دے وارثان وی ہوسن۔ جئیں ویلے دنیا دے اتے فخر کریسیں، اتھاں ہر ویسیں، دین والے پاسے آسیں تاں تر ویسیں۔ ݙتی خدا کوں بھکائی نہ، بھائی نہ لا، ݙتی خدا کوں چھکا، لیکن فخر جݙݨ وی کرے، ماݨ جݙݨ وی کرے، او دین تے کر۔ اور جناب دا دوست، سکا بھرا، چاچا، ماما ہے سئیں، تیݙے کولوں کیا ہے؟ میݙے کول تاں اے شے ہے۔ اوکوں آکھ میݙے کول رمضان دے روزے ہن، تیݙے کولوں ہن؟ میں حافظ قرآن ہاں، کیا توں حافظ قرآن ہیں؟ میں قاری ہاں، کیا توں قاری ہیں؟ میں عالم ہاں، کیا توں عالم؟